جهڙا سائين هڙ هڪ جهڙا هڙ هڪ جهڙا سائين هڙ هڪ جهڙا. يونس، بيهه ته بابا بيهه ته بيهه ته. ابا ڪاڏي نڪتو آن؟ ڪاڏي ٿو وڃين؟ نڪتو زمين تي آهيان، وڃان پنهنجي گهر ٿو. ها ٻڌ ته اهو گهر ڇو ٿو وڃين؟ ڪهڙي خوشيء ۾؟ پنهنجي گهر ٿو وڃان، خوشي وري ڇا جي؟ جيڪڏهن توکي اعتراض آهي ته تنهنجي گهر وڃان. خاموش! بيڪار انسان! قانون سان مذاق ٿو ڪرين؟ اڙي منهنجو گهر تنهنجو گهر ته آهي نه. مان قانون سان نه پر تنهنجو ضمير جاڳائڻ جي ڪوشش ٿو ڪيان. لڳي ٿو توکي ڳالهائڻ جي تميز ناهي بدتميز. تميز هجي ها ته توسان بيهان. اخلاق جي دائري ۾ رهي ڳالهاء عملو ساڻ آ. تون به قانون جي دائري ۾ رهه گهڻي يک نه هڻ. نه نه ڳالهه ته ٻڌ تو چري کي به قانون جي خبر آ. معنيٰ توکي اها به خبر آ ته قانون ڇا آهي ۽ قانون جا اصول ڇا آهن. مون کي ته خبر آهي پر تو ۾ اخلاق ٺپ ڪونهي. نه نه اخلاق ڪونهي. اخلاق ڪيئن ڪونهي مونکي ٻڌاء مان ڪهڙو توکي گهٽ وڌ ڳالهايو آ با. باقي چريو پڻهين کي چئي. مان هڪ شريف شهري آهيان چريو ڇا جو؟ يار درويش آهي صفا آهين درويش پر سائين مذاق ڏاڍي ڀلي ٿو ڪري بيستو ٿو ڪري. ڳالهه سمجهڻ جي آ مان تنهنجو ضمير ٿو جڳايان تون وري ان کي مذاق ٿو سمجهين. اڙي پري ٿيو مان وڃان. وڃ ري هتان جا چريا به وڏا سياڻا آهن يا ته منهنجي ڦٽل آ يا مون کي نڀاڳي رن لڳل آ. ڳالهه هڪڙي ضرور آ. يار دلبر ڇا ٿيو تو واري مسئلي جو. نه پڇ يار. يار ٻڌاء سهي آخر ڇا ٿيو. ٺاهه ٿي ويو. ٺاهه ايترو جلدي؟ ايڏو ڊڄڻو آهين ڇا؟ حوال ته وڏا پئي ڪٽيئي. ٺاهه امان ۽ بابي ڪرايو آ. توهان کي ته خبر آ نه منهنجي ضد جي. سولو ڪونه ڇڏيندس گلاب کي. الله غيرت ڏئي پر لڳي مشڪل ٿو. ادا پرويز تون صحيح ٿو چئين. اهڙي بيستي نه جي کوڙ چڪر ٿي آ. ڪندو ڪجهه به ڪونه آهي رڳو ڊاڙون هڻندو آ. رڳو اسان کي چريو ڪندو آ. ادا! جيڪڏهن مان ڦوڪون ٿو هڻان نه، مهرباني ڪري منهنجي جان ڇڏيو. منهنجي مرضي آ. منهنجي وچ ۾ نه اچجو. توهان کي منهنجا وڏا هو ڇا؟ منهنجي مرضي آ مان ڇا به ڪيان. جيڪڏهن صحيح طريقي سان مون سان ڳالهايو ته ٺيڪ آ، نه ته جان ڇڏيو، مان پاڻهي ئي پنهنجو پلاند ڪندس، توهان کي منٿ ڪو نه ڪندس. يار توکي اسان ڇا ٿا چئون، تون وري ڇا ٿو چئين؟ معنيٰ پنهنجو ڏوهه مڃيندين ڪو نه، رڳو ضد ڪندين. مان چوانو ٿو منهنجو مٿو نه کائو، مان هي هٿ ٿو ٻڌانو، ٻيهر مون سان نه ملندا ڪيو. يار هي ته صفا ڪريڪ ٿي ويو آ، بيڪار ٿي ويو آ. ها يار هن سان ڳالهائڻ رڳو پنهنجي بيستي ڪرائڻو آ. مڃيندو ته پنهنجي پيء جي به ڪونهي. ڇورا، جيڪي مان تنهنجا پير ٿي ڏسان، ڪنهن ڏينهن تون پنهنجي پيء جو پٽڪو لهرائيندين. امان تون به هاڻي ڪوڙ گهٽ هڻ. بابو پٽڪو پائيندو ڪٿي آ؟ اهو پٽڪو نه ٿي چوان. اڇا، ٻيو پٽڪو به ٿيندو آ ڇا؟ ڇورا، ڳالهه کي سمجهين ڇو نه ٿو؟ تون ڳالهه سمجهائين ڪٿي ٿي؟ باقي هي ڇا پئي چوين؟ امان، تون ته بحث ٿي ڪرين. ڇورا، توهان ٻئي ڪونه سڌرندؤ. جهڙو پٽ تهڙو پيء. نه امان نه، مان بابي جهڙو ٿورئي آهيان. بابي جي ٻوٿ ۾ ۽ منهنجي ٻوٿ ۾ وڏو فرق آ. بابي جا شهپر وڏا آهن ۽ منهنجا ٿورا ننڍا. بس شهپرن جو فرق آ، باقي عقل کان ٻنهين کي انگوٺو آ. ڇو امان، ڇو اسان ۾ عقل ناهي؟ اسان ڇا ٿا ڪيون؟ عقل هجي ها ته رڳو ڦڏا ڪرين ها. جيڪڏهن پڻهين ۾ عقل هجي ها نه ته تنهنجو پاسو کڻڻ ڇڏين ها. امان، ڇا ڪيون؟ اسان جي طبيعت ٿوري ارڏي آ. ان کي ارڏو نه پر بيستو سڏبو آ. ٿي سگهي ٿو، هر ڪنهن جي پنهنجي سوچ آ. منهنجا مولا، هنن پيء پٽن کي سمجهه ڏي، جو هنن کي خبر پوي عزت ۽ بيعزتي.